xadarka saaran yara badan oo marka telefoonku ka baxtiyo ama dabku ka dhaco hore markii uu arki waayaan meel ay ka dabaystaan dawaxsan walbaarka ka muuqda iyo warwarka wajigooda aad ku arkaysaad yaabayso رسول كني من يا مولا كني مكو كدشو مدينة نواه وهجرودي بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وسيدنا علما وعملا وبرامج كني تلمامه دينتا وحلقات كلا أينو كجو رمي دونه بيد الله تعالى لأن يرضى يو برهب الشدو قار كود إني أقول نقطين أما أقول نقطتي بالود بالود وحنا نقانو وحلا عنا يو وحلا أو صدق يو وحلا شاعدة إني حيد لكن مكوا حشرتة لأن يرضى رجيا دمر با إن in badan oo kamidi ay baruhu bulshadu qaateen baruhu bulshaduna ay u noqdeen wax noloshoodii ay ku xiran tahay oo yaani ku xiran tahay ma qoratay hagaajiso waxaad arkaysaa dhalinyaro badan oo marka telefoonku ka baxtiyo ama dabku ka dhaco hore markii uu arki waayaan meel ay ka dabaystaan dawaxsan walbaarka ka muuqda iyo warwarka wuxuu ku arkaysaad yaabayso sidii loo soo sheegay wax murugo leh qofku is weydiinaya qofka noocan ee walaacadkan ku dhacay ma qoon buu ka baranay waa maya mashaqo uu kala soconay maya markaan saaleenahay waxaan ka warbinaa aqalabka ay sii dhinaca loo badan yahay dhalinyarada badankoodu iska dayna wax ku bartaan waxbarashada kaga habsaamaan iska dayna ku shaqeystaan shaqada kaga habsaamaan waxaad arkaysaa dadkii balwada uu u noqday baraha bulshada iyo telefoonka dowa socodkiisu iyaga oo inta moobilku dabku ku socdo dul taagan halkii dabka meeshii jaajar gareynaysa isagoo dul taagan oo waxa weeyaan xataa inta daqaaqda yaryar ee uu ku soo noqonayo ka sabri karaa markuu u shidmana ha yacni sii nabar ku taagnaa ama waran lagu muday laga siibay ayuu waxa weeyaan kala degaya waxaad arkaysaa dadka balwada uu noqday baraha bulshada iyo isticmaalka moobilku iyagoo waqti badan ku qaadanaya 9 saacadood iyo ka badan ama xiriir ha noqoto ama ha kala qoqodo waxaad arkaysaa qaarkood hurdo uga soo toosay si hurdo uga soo toosay bal inuu eego waxa ku cusub baraha bulshada la soo dhigay waxaad arkaysaa qolooyinka balwada uu noqday baraha bulshada ay u noqotay isagoo shaqadii ku jira ama waxbarashadii ku jira oon ka sabri karin daqiiqad inuu ka maqnaado ama dhowr daqiiqo isxiga inuu mooganaado maxaa cusub marka waa dareemi karaysaa inaanu qofka hakan karahayn joogsanahayn irtiyaax iyo deganaansho aanu dareemahayn ilaa uu eego ishan uu ku dhufto su-aashu waxay tahay marka maynay balwad ahayn dabcan bidaruura waxay isweydiin leh maxaa ku keenay dhalinyaradu inay noocan noqdaan oo baalkan isaan ugu qaato ugu horeyn qofku markaanu garanahayn wuxuu waqtigiisa ku buuxiyo iyo qiimaha waqtiga waxay taasi sababi kartaa inuu qofku noocan noqdo waqtiga qiimihiisa iyo wuxuu qabto midnaba aanu garanahayn sidoo kale in badan oo ka mid ah dhalinyarada rag iyo dumar bale balwada uu noqday baraha bulshadu waa kuwii ku fashilmay nolosha waaqiciga xaqiiqiga ah oo wixii ay ka waayeen nolosha xaqiiqa noloshan iftiraadiga ay kasoo qaadaa ee waxa weeyaan la juqajuqaynayo ayay nolosha kale ku bedelanayaan waxyaabaha keena waxaa ka mid a baraha bulshadu waxay fududeeyeen wax badan oo nafaha ibni aadamka ku jira inay banaanka usoo saaraan inta badan nafti ibnaadamka waxay jeceshay inay iska sheekayso waanay isla weeyey qofku naftiisana wuxuu u arkaa haliyey noloshan caadiga markuu joogo meelaha dadka dhex joogo
اسكماش لكن كاو عندنا وصعب تون ميسو لكن برو برشيد وحيفو ديين وحيفو ديين إن قفكي ونقضه أما وهله إنه هله حويا ما الله صعب تمايل بيحو صارقه بيحو ساقره ما له هلا لايك يشاري وحلا تشاله تعليق لقصة ما ينيا بيحو ساقره وحلا قارن ينيا هل كاسو ويستريم يو إنه تشرو طبعا نا تسوح كده لا تا قفك مركا إيمان كيسو وضعيفه ويسوية ما لا تشرنا ويسكر هدية ما له يسكر هدية ما لهنا كمدة وحضر كيسا قفكي أو قرار يروس لغي ما نتورن إيه جيّة ترى ودك محكي له هذي هدو أركينا لك تلاق لاسين ونحكي سلسو إيه جهي مش هو كسرية ما إيه جيو فإذا ملي الدنيا أخرتك حماو ترية لكن مسقف أكتي ويا هالبيك النوع أنا وين لوسمي مركا أرمهاس أي واحد سوون إني كده اللي يرضها أما إنتي اللي يرضها هيد أي بحال كان سكر بحطه يديه قدر بكو مهم سنة وقدر بكو عرانيا قفكو مركو وايو كحرنا شاه إلهي سبحانه وتعالى ميلا انترين يميلا أنو اسكسو هلهي أو كسراب بقيعة يحسبه الضمآن ماء حتى إذا جاءه لم يجده شيئا يعني و مشروع عن قرضه أي سميسي وعلى الانتهاء ذاكله ومشروع عن قرضه أصلهان وحن يتوسع ضان يقال لمدي كتير وعلى الانتهاء كقفك وتوسع ضو يا أم ملاين يني بي أي ماشي يلان بي أنا مي يلان قفك هالرادنا مركو أركو الانتهاء وحوق عضني بي ماشي تيفا لكن هرب هربودي بي قفك دول هيك حرين سبحانه وتعالى كمامة مكره بل ودنا ما نقانا سوحني صابتو تاي قفك مسلم كي يا إلهي كحرين سبحانه وتعالى إيمانك سمر بالعسبون السنة يا وقف وحويا عند الله عكوا لنا أوبا هنا اللي بروحي لأنه وح كوب بروحي دلاع عكوا على قلب جيسا كحنا شاه إلهي تعال كيسا يا ومرتي سا إن واضع سبحانه وتعالى نواهدي سكف وقادو إلهي حس سبحانه وتعالى إنه عباد يستو إنه إلهي سبحانه وتعالى دينتي سو كلهم نقف كدوا إنه عنو نقنايا وما نعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. سيدوك لا قف كل حنقنا يوم قف هرادا أو ملح عنايا. وانت جاهين. وحيد مركو السمايو أجا قرشان أما أرين كانوا أجا أما وحصاقرة أما وحضوبه. إنه ساكت قال لكن كنت جماعي. وحصير هذي محل غير. محو ضدكوا أكيد هذي. إمسى قف باء أجاي. إمسى ليكسي ساي. إمسى ديدي. لا يتوقف. لأنه ما يشل قوي استعجام حي وذكر الله سبحانه وتعالى إلهك حنا شاه ألا بذكر الله تطمئن القلوب مركا وحنا لنا ليروي ده دون إنسان نلاشين معنا دين سمايسو معنا خمسة سمايسو بره برشوة خصو موقتها ضد بدن أي خو صعب تمان كو تاجران وحي نلاش معنا خو سماي نسا إن الله يكون حنا تو تبارك وتعالى أمر كيس قاطه دين تلوش قيسو تاسر دان له نلاش نردن سماي صديق له واحد وقته قرار كوم متكورن وانصيص عن دونا بإذن الله تعالى حلقة صوص عطاء أي نكور من دونا إن بره بالصدور لأن يراد أيون نقطة أما أيون نقطة بالود يو دبعتوين كان غدا حلا يس الله حلين كان قف مسرة شري كنا إنتي وجب هي وكون انتفاع لا وقال الله سيدا يكون عند الله السلام عليكم ورحمة الله رسول كني منا يا مولا كني مكو كدشو مدينة نواه وجرودي واو أسبوع كيسو في عين صاحبي ما تكيش سمع ما شاء الله صاحب معاك كوش بصري واحد كوش بتحيل مفرم $10 بعد كوش بنكرتها $100 بعد كوش بنكرتها $100 بعد كوش بنكرتها لا بعد $100 بعد كوش بنكرتها